أشياء نومني لا خجاجي لاسكني ماشات ما قدرت بهن حبينا كنيسة شوية كمان ماشات بقى گوبرات با قاسم می توش فرش کنی تو قاسم فرش کنی بیام که ذات دیخه صوبزی باشه و نامه یه پیام داغام رسیش پیامی شورت کنم تو می سخت همون تو سعی tu pulang mana ada? Brain apa, dah brain apa. Brain apa. Ha, brain apa. Berapa? Brain apa. Emisa, agar saya bagi lebih ini una tu dar zamba. Bugün maden yuna su tayı. Ha maden dar. Bana. Ona içi. Mana tu gotu pulang mana sahod? Ha. Tamam tahu khondimiz las. Renk var. Las ni jalan. Hamurine. Kata kau nak hamurine. Sağda mı? Mama gula las ni jalan. Sağda akşam irine bırak. Sonra ne pavi de jalan. Sana dapur coba. Mala derdi. Ha. كان كبت أنقى أنا خوش نعمتي هو İyi bir müşteri ya.
اورو دیگه مثل سنج شما چی تا بگم ویو ماما دست منه تا ما بگم ایخوام ایخوایم همون چه مرشه همون صبح زیم گریسه خوب بار چلا حالا خوب بفهمی ایخوایم ها خود بیدات الامنی ترینه تلاسکنی ایخوایم درستش کنم نه همون کنده چه سیبی کنده خیلی ندید Ama şey yok. Üstüne onun içine kını yok. Öyle güzel şey. Öyle yok. نه اونی خواهم دمش Some robot. Kıyavadar. Aynen, kıyavadar. Her sabah bir karmine şimdi yeni kino. Yok. Rapas, är det sant rapas? Kıyını koyuyorum. Aynen. Ne var da öyle takıydı. Adam ya ambarcay demet. Tamam. Maş var. Dözü. Eczacı zani? Çeşizan setani kılmayı yiyorsun. Onu nereden takip ediyor? Ay, eczacı iyi şey yaptı. Yaşı bastı mı? Yani de Simon Fixan o Simon Sapid otizmش. Hepsi. Ben raftan başa kalsın kadar içirdim. Karşıydım. Şişesine başladım içirdim ben. Yoksa dimarne idat. خواه اگر واسه سنه ایساد سال Lu maşa ne anı ne adı ben dikeyimleş. Ha ne da pot. Ya o jambi o ya men na sama bakti na maşa. Ne böyle. Asam da yıkıyor. Yani da çiyan namu. بلاتة؟ Bilmem ne. Su
درچه اون رو بابا بگوید ماشای میکنه اینا تو به درچه می؟ ها sen de. شکار گوشنای مور باشه سر پاتون سلام برده موشه Ben خوب شده شده بچه خوب داره. خوب شده Alltså brödtrastar. Jag tog så och från normal. Jag tar bröd i med samkör. بیا بیا همه اوش سماوي. سماوي. بنزيني أوردن طابني مش. باز kapatın önemli bu. Nasıl işin bu ya? Ben değil. Pas aşağı. سه من خونه کردی بی؟ نه خودم خوش کردم بعد چرینو بی او نمیش تو کبرسه باید میکردی؟ نمیش شکلی همه آفشون بردن نمیش خیلی کمینش کبرسه مالش Mesela yok çevreyi ne yapayım Milo? Çevreyi ne yapayım vakti ilo? Benzi diyor. Tahada خوب خسته و سوترانش روشن.
کثیف معتد مکن Ela داشتن شش ها passinha, چه؟ sumia. چه؟ خدا نه نه چرا ببینید خوش شما بود آقا من این میخواد بمه خدا مایی دیگه توی خدا دیگه تعریفی کنم با خدا زور اماره بگیده زور اماره ابوه آقا میزان کجا باید دست منه یه دنیا ممنون کنم نه برا عزیز برا خودم آقا بو عزیز سلام علیکم خوبه آقای ولی دست آنجا تلفن Uma nemisch mit Tanch. Nemisch mit Tanch. سلامت آره گوش بند داشتی به اشکانی خاصی رسیده داشته آها امسال تا ببینش همین اساس مصرف سریع اساسا این یوشی که یاد داره دوره دوره نه یه پراسی باید من بریزم بهتره میدونم خیلی ترسید نه اساسی سیمسی شکوفه شور شکوفه در نزنه جد باید نزنه جدش شراب اما کن خیلی توی نیست زش شراب خیلی حتما شراب خیلی بکریه و هیچی ریکای شامپوی چیه؟ یا کارتشه کارتشه اونو جمع میکنی یا چه پایس برداشت یه خب بگو تا یه برات میاد تا برداشت کیمه همین سنه کم کم هی سونیم انشالله یه قطره جمع میگردد وانجا ای دریا شود نازون دادایی دارم با او گرموی پیچه لا یا لردگونی نرخه
نه بخیر اعلام بیا گسه موضوع اعلام شروع بویا بهتر چرا حتی گاهی پیل نباشه اینو سیستم بیره بلیشش تا بهش اشکان بومبسته چیز بخوام برم و مشهر این کداش کنم اصلا خود خواهد پیش گاهی آدمه شما باید صبح بیان باید بیم جابه سیخی چند تا این کاستی هست؟ سیستانی مجوز سیستان تایه این کارتون همشه میدونین؟ ها؟ درو کانتا چند تا همشونه؟ 20 چند تاییه؟ اینو 20 سارتویی 20 سارتویی 20 تا همونی کارتونه؟ نه ها من سر من آی ها من این کارتونی بکن آی نمیگم مشکن سکو مشک تو چی داری که مشکن مکش مشکن نیشکن مشکن اینه دهنه را تا مینه چه یوری یا چند چند خراب ایمانه برو یکی خب یه پیلو پیا خواستم نداشت حساب بخور راستم نیست رای داغا سه داغا سه میشه این چیه پیامون نمیشه چی داری؟ یکی خیلی اصلا دیگه من چیه پیا منادی بشکاج باز نه سیستر میشه شکایت چرده بیا یه سنسونه اشکالی کردم نکنه زنی خاطر جان بود پیدا چی ما سال بیدم که ها؟ نی تره بزنم برو تو بری بیا گسته تشی مردم خیلی دایمی خیلی می باز شاغلی گناه داشت شاغلی اما یک نبود سراغلی زنی چی بود؟ من کم اشکان بود اشکان نبود اشکان نمو صبحی زمینا زنی ارزه که چای دارم به بام صبری چای بزنیم به شاپال مو اشیا دوم بگم مرا اشیا تراش گفتی منه؟ ها مرا چی بود تو بالای سر ما اساسه باز بیا چی بگم خیلی ولش کن میسم یا بشورش بیا تا بشورش وای وای سیدی گاجر چه نوزن گونه قصیده وانا معصوم طبعا نمیشه مو باید تمیزه شما نه دست ما وقت بیرون دکانم نوری الو؟ نه اویم نه؟ نه والا Yine aziz mi olsun tam bir yak kalıyor öyle. İnsanı can yoluşur. با میبینی برم شو؟ ها با میبینی bir sürü öteye. خوارم چشیش کسی نکنه Öğren sen ne
نفس شهرسی Era Pamelo. Era Ziculo. ای برکت یا قرآن همه تیویش کجونه نرشی کنه درست را ورده ورده یه دویم را همیشون که هر چیز گیلاس بیچندی جو ایسه گوهی انگوره دید ما خش انگولا مش انگولا. اون سگ رو بیده او خوب. مرسا من او او نه او سرتوی اومانیار با من او سرطوی اپروبی بون کتاب بوندی بیش اوزا. یو همه یو چیز را به این رو ویدا. با این خطا من میخوام زور بخوام تو من چیا؟ کو بیا براده او اپروبی بون مکوس دینا بیا نو بخده ایلا دیگه نمیخوام. ها تو پیدا بزن با من تن. یه پیله رشوه بابا رسونه با اونم کو. دایی او سرطوی سرطوی چه بون کتاب بوندی اوی همه بیا نو بخوابلش کن بیا ما بیا نون بخواب بیا گلش بیا اینا خبر خشی علاوه سی چه خبرش چی دادی ها چیتونه چی خریدم گفت میشه سام یه هفته ایده اوسو یا زامنی بزو بیو نمونه چشم این ماه الان چیزی خبر خشه اینجا میشه دیدوشتیم زوی شده یه پیایی میشه مونه بخر پیا همه بخر ورشیش هست میشه خواه ورشیش هستش کن باطلی الان رفت ستا شده و چیلی هم دیدوشتیم ایازی و چیلی گفت یفتن بوده وای میشه تامنه مثلا ما امونت یه دیدن آوردیمی ها دوباره زاخری همین کارش همین تسلی بیده زاخری بود داشت به پیایده نیمه یعنی زفت شو کنه بعد پیا کلان گوسنده لد زیر روزی که زاخری را میشه لور دار بیار ایره دخمو زفت شو کنه را اول تا میشه اصلا نه همشه پیا کلان میشه لبو بی فرود بی اصلا زیر شو بی ده هر چیزی باز اصلا زستان نه رگم میستیشان نبردمه دخلاسه طبعا اشکان ساز ما هم گفتش اشکان یعنی هر ما ایره باش ایره با جده میشه انا لدزی لا بيعظم. الان ذاته شکایتش کرده تقریبا اشکان همون رو به خوبی از من به خوب شده شو یعنی همون میشد با صوبی الان خانواده ما اسم ویش اینو بود میشه نه اینو هم بیشتر 1 میلیارد اوسو زرل خموزه اوسو چی میش دونه 3 میلیون دی میشه نمیشه یه پیاده بیان امونتی دست بو بیاد دست یو میشه از اون بیات رفیش سری مادره و بوزه مونو بود مسیم یه باید زنجی برایم چی کن مثلا یه جلی مردم بودم دالدال دیمش خدا داخل آی جلیله دوم با بخدا اون رو زینه و مون باید ریتی بچی گفت خوب بیدیمت خود میشه ایسیا یه زامنی فقط یه خواهی بیارید خراب کنه او پیا حالا هم اون پیا چه نیمه‌ای میشه شعنی آوردیم بیش حالا هم مثلا اینکه فیل میشه میخوایم حالا هم بیتنینی دست ایمان نیردم تا همه اصلا خراب کنه چی فیلی میشه درا یعنی پیانه بجوری نه میخوام بینندیت بمونن خب برز 7401 بی
چون من 83 تا میش با 3 سابقه داغ شیخری منصوری بود، یعنی میشه المال یه چیزه بیه نیمه زرد 2 ساله قرارداد داشتیم. امام به خاطر میشه زان روشتی میشه انو دا دست کشیده گه نیمه درش خورد چون انو نیمه او پیانه بریم مو یعنی خدا بچیدی خدا نه اخرام یا 20 روبی یا 15 روبی چی میشه بود فهمه سان تا نه پیار خوبیه رفتم اون میشه بیارم اوسی میش دونه 3 میلیون دی و مگه باید 500 میلیون دی تا میشه بود هم اوسا 500 میلیون بره اوسی میش دونه 3 میلیون 80 تاش 200 میبرن 200 میلیون ده کو بیودی یا چیزی خون مکن ما خدام نسیم چی میش جرونی جلوی مردم بیزن یه و سامسله ما با همون نامونشون بریلی چه نیمه ایمون بیار و دوست پروت به پیا امیلی خدا ورای پیا امیلی بیار سامون زن یایزیام میخوردن پیلش دام خرز دارو و چی باهبی هر روز من دویندوری بادم سیزن شوی زیام خرزشون نیچه اومد با همون نامونشون از اون چند تا همون بریال بی 13 تا برای داشت هم با فرود به حضرت عباس جینه و من ندار بدون برنزه هم با خرزش از اون اومده خیلی چه قرادان مدت نزدیک تموم بیدون باب تابری میشه بیوی اشکان بردم نام همون تیش همون پریارچال چمو زمین ریتیم دیو اشکان صوبزی زنگ همزی تای جریبه گم بود ستی گبو منه و خو چردن هر روز خدیار میچردن صوبزی رام با جده اون روز دیارم نچردن بودن عمر جده سال 8 بی 9 بی رفتم بوده تا هر چی که برای درشته بود میشه خوبه هیچیش نیست دی ما همین رو رفتیم با همین کار آمون ناملی رفتیم رای مورد تا بریه نیست ده میشه ما باید زرا چنیم اوردیم هرچی رفتم تیش گفتم آی منصوری کمت حق زن بچم اورده میرو من هم اینو نخم ندزیدم مال یکی دین او آقا مال شبمی ای خواهی با ما قراردار داره سنر هونه موجروشه اصلا من گوشش ندارم گم 1000 تا نمیام درم شکایت چرا بچی جفتم یه 50 میلیون بالا دامه بچیله کن ایسا اون روز دیمش که حکم میشه ایسا یه هفته ده بیو تا برای من اینطوری یه کاریش کنیم آنه ای خراب ای جونه بیشمار ما همش از این 3 ساله که اعلام شکوفه به ای ایاد با ما بره همش او آقا ضربه رو میزه مال منه با تا او پیامه مال منه با انهانی که 12 تا میش دارم باید بدید همه 12 تا میش ده کو بیارم ایا ای آقا نهوش ایسین حداقل یه چی دام همیدیم خو اگر نه مو خام او آقا بل میکنه رو متنشناس خب الان این ما خب شاید این بینندیت مناسب میشه با بیریده چه عرفین و مبازل با چه پیام انی سواشو چه بردشو 30 تا از او چاید مالی ما بینه زمت ای ایالون بیه 30 تا چاید اصلا هم نرم و ایالون نرم گه باسی حتی یه بازی این اشیا میشو به اون بزن بو گه باسی میشه دیگه دری و دست او آقا مدوس تحویل عمری تا 30 تا چاید تحویل درون چه زمت ایال ما هم دستی تا چاره و دستمون رسی میشه دیگه دیم و یه آقا هم مدوس و دستمون رسی من به خاطر همیو با یه دوی کنون دعوت کنون دونسیسی برای رسم بود باش سلام تامین توکل با او خدای خدا کنه همه حق زحمت چشیرون بلا بی قوری چشیرون منو بیاونیت حق مخراج سونه ایدون
خطا شیشیان کالا کنی اینو کاتا بدستی این انداز کنی توی کاتا بزنستی کاتا پیر بزنستی شیشیان بدهیم خیزا منو بکنم
برداشته و ما بسی شما بسی و از اون رو برداشته آوردم خوب بوسه برام چی ده قربونش برای نمیخوام ده یکی آوردم دیره با اونه تو ها؟ سی ایما؟ سی خی؟ سی خی برمت؟ ها؟ نه سی خی؟ نه پای خی؟ اینه با برو یه قاسم شانه یاداشته برده ما قبلش تسی شما بگم برسته اینه بیا این خمون برو برده نیستش این سر رو برداشته بردش دردشته و مو سنو آقده شادو چی خی؟ میوه خی؟ الان میوه دمه پانه تمیز کنم الان میره انگوری دمه خواه و ببرزش تا بشونش ببرزش حيث بزلمت يا خوش او تمشه لا انت لكن يار ايش طب يار بیا شادو سکن وید کن بیا بودش ماشالله آبو شادو یکی شیشش این چه تمیز شه شیشه خشم تمیز شه یه ما نمیخواد تمیز کنیم میره تمام کنم شنو بزن سرت بریزم بیا خب شادو بیا بیا بریزم آفرین تمیز رو بطبرا او شیشه نه تمیز کنم بیاش بوسه بیا ده تمیزه تا اول چی رو تمیز کنم No. No. No me tenemos con. Pero. Okay. No. جونو Ah. اوکی؟ آه بیا شادی Tenduni. ویدی با خنده مساق نیدیا خدایی ناداش بوده هیچی باید چون بود هیچ از کنم ببره بیان درد دامه آدی Era un de mucho dolor. şuraya biraz صداشون نکنم شادو صداشون نکنم صداشون نکنم کنه بتوصل ماكرون وكل تيسوزو تيسوزو سيستر تحت ايه ده فهم سلام خيصو بتر وهاي هاي هني تشيبويه أبي دراسة يا شادو أنقولي خير ها يبي مشكلة برا أنقول خير بيبري الصوت ما خلاص كمان خطة يشيل بس بدل برا أنقول خير بيبري Chama angulo. استوعبت خير دوم خير Eyo. باكو خير Vai, vai. ولا ما كوشة Chama
شما میخوام. خب تدرار موسید شما میخوام. سنة أبي سامو بري إني ما فاكرة الدوري فإيش خلنا بجيب واحد إيش عم بعصي دور أصلا إيه مشكلة بري دوري بقى سين تيجي وقت تابرين بشون شو برد شو تابرين بشون شو خا مشوشتي إيش مريزي ها أنا بري بشون شو سوق خا هاي إذا نم Bakayım. Ne yok? Ne yok? نيرمت تقيمني Yok. أيوة اشتري دي Ya şadi. Şadi. Tabii bir şey şu. بس أوه بتاع ده بشوش بتاع ده بشوش بشين بخير بريدة نه شادو نه شوش ده مخه بوش من بيو بيو bir şey tabii. Bu vaxtında sən Belki dəsmən ne? Önce xeyli libas düşün. şuna baxayım. Yok. بخير. خذ Wil je die maat? Ja. En was gezien. Als precies. Hastane bu yaş kaptı normal. Uy. Boş sidura. Ne? O kişi ispan. O. Ne? Şaboş ve dura. Güzel. Bilmem. Kaçırı. Kam adi ve dura. نه اگر خیلی خوابش سی دورا خالی شو کنیم اونو بیشتر زنده بچه بیشتر میدون که پیت سال میدون خوب ملودی کن